دگہ یک حدیث توکا ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے آس کہ دنیا توکا شما گندگائے تی اور اشی استعمال کنگائے، اے 70می حصہ ایں جہنم آسے گرمی ہے۔ ادا بچاریں کہ جہنم آس چنچو خطرناک ایں، چنچو گران ایں۔ آ گرمیا اے دنیا اے موسم کہ اللہ تبارک و تعالی ایر کتا مئے شمئے واسطہ، ما شما چشیا چے سبق حاصل بکنیں، وتی آخرت یاد بکنیں کہ اودا مئے شمئے چی حال بی، آ گرمیا مئے شمئے چی حال بی۔ اے دنیا توکا ما گرمی توکا، گرمی موسما او بہترین اسباب اختیار کنیں، پنکھائیں، لائٹیں، بجلییں اور اے سی وغیرہ ہرچی ہستاں کہ ما شما وتی گرمیا توسینیں تو سرتی نیمگا بریں، بلے آخرت گرمی گرانتریں۔ قیامت گرمی، جہنم گرمی گرانتریں، تو قبر گرمی گرانتریں، تو ما آئی واسطہ چی کنیں؟ اے گرماگ موسم مارا شمارا ہمیں سبق کا داں کہ ما شما وتی آخرت گرمیا یاد بکنیں، آخرت وتی یاد بکنیں کہ اے گرمی مارا شمارا دنیا توکا یاد بداں کہ مارا شمارا یک مستریں گرمی دیما گوزگی ایں۔ تو اے سبق ہم مارا شمارا اے گرمی موسما رسی کہ ما وتی آخرت یاد بکنیں اور آخرت گرمی واسطہ تیاری بکنیں۔